بلا جيلك اكله جيلك الطاقه हो गई है कहीं चलो اوٹھے تو اپنی ڈال چکن دیتا ہے دسے سنگے سے جاؤں بڑا تو اپنا ماں ڈال چا اپ تر سر تے تو میری فوٹو آ تیری فوٹو آندی بھائی دے تصویر آندی پے تو خوش ہو تے بھج ہے ہاں بھج کھڑو اے چا اوے کیا جاؤ چکے لگا سڑ بھائی اے لو جی پالو سوار دے اچھا ये नहीं ये सही है
ਬੜਾ ਮੈਂ ਕੌਣ ਕਰਾਉਂਦਾ ਜੋ ਬੋਲਦਾ ਉਹ ਤਾਂ ਹੋਰ ਉਹ ਤਾਂ ਡਰ ਸਕਦਾ ਸਾਹਿਬ ਜੀ ਤੋਂ ਮੱਛਾ